ما داخلمون بینیشید و پشت میده خیلی کنتونش بله شما شدی آمه با سایدی بلو چطوری همون شده؟ پیدا باید که با فاصله موقتی آوردم یعنی صرف میشم چه دست بهشون اون پیدا نمیشه تا اصلا دست موازه بوده این مغازه نمیدی؟ بیا باشه میدم نه این باشه تو تا تمیزش کنم بشون رو ببرا داخل میره خونه هرچی کنم بره خونه بره داخل بره داخل باید سیچی چه بود بسونیم سیش اگه اون باید خوده میکنه اینجا چی کن؟ من کنم میکن سعی من بارو بید میشه این باید بیده میسته واسه تو رو بگی و در ببیان در بهتر بشه من الان داغ زارو شدی؟ کوری
اینه خوابه گذر Aile davcıyı bu şimdi şuyum şu peştu. Bu şey bu. Bazı bir bu. تازه شب روشی یا که ایداز رو نمیداش باز من شلنجش چطوری آجایی شلنجش bazı yapar böyle Ya sana yok. Bir tane. gazın içini yiyelim ya yapsan ne bu Biraz da bu yatsa da bir rublu. yapsan içini yiyelim sasını sağakta var yapsan onları Hadi şu kulağına. الان تو گاز رو بین او رو بهتره تا او باید یه نقدر تا اون میگو رفتاره İyi şu. Yatsa da bir mi yok. رفتاره تا اون میگو Partiye ne? Ertuğrul. رفتاره با میام میگو هم برقشی آتش بهتره Sınav dediğimiz sınav. Sınav dediğimiz شاهی پیشمش یه اینی بیا یه مافیه استفاده کنم Utanlar da almış. آها Bir de benim euro. آره اینه میگیری Bir guşa. میتونی گوشه باز چند راحت بازی بود این همین میرو ظاهر نمید انا های بگیری میرو با اینی بسونی میدیم بالای سریم İyi tamsız da kablomsun. Nasıl yakış ama اینو بیرون سرش altı tamsız. گاز روش ben başa gücü bilenmiş ki Bazı bir tarafa da bir almayı bak. biraz şikayet Yine şöyle Olur mesela. Yavaş yavaş gayet iyi. Çok destek koydum. Ayası takım diyor. Üreticimin geleceği var. Ha? Geleceğin yeri. Senin yüzün. Biraz bir ya şimdi sakın kararlar. میشه چی از این باشه Bazı bu, şu gibi.
چی به بچه رو دام زایو با تراشی ترازی بود بازش کن ترازش کن چی به بله چی به کشکون اینو بکن اما من میخواه اینو ها جاز دارفی تراشی خیلی کمی درا داره بزنه نه؟ میزنه اینا خیلی سردی وازش کنی هم یک دفعه این همه کنه یه داشتی بیو داشتی او این گازش این سزا آن سیاه چه بیر بده این نفش کن اینو هله بگرده او یکتان بینش به بحق شلنجش خیلی زیاد یا گاز پیش تابه نیست تو گنجا ببینیم که گاز کویدی گاز باید بید بید تو برو با کویشی استمدی نیدی سفتش بود چیه کت چپی دراش چپی میخرید میشه چپی تینی بیای چپی تینی بیای نیدی بود نیدی یو سفت با هم باش دوستگوشی نکنم با دکون یا چیز هم درباره چرا توصیفش باش دستی اداره کنم استفاده باقی زنیم بخت تمیزش کنیم یه چیزی خواب نیزو جا ها؟ چایی هم بیدو بیدار ساسا چیزیش میدیم میچیزی اینو بنزویش بعد قطوی نحیه نبن به بعد بزری بریم شویش ساعت چه اضافه با هم نشه بزنم تا حالا بیارم قانون اینو بزنیم یا سال دیم کن
که معلومه طوری وقت کنه یاره خراب بیون فعلا او پرشه مجبوری بخی ها او پرشه خرابه شما میخونی شما باشه مال اینه باشه مال چهست بازه من اسم اینه که اون میخ چهستی بسته یا اینه دادم اون میخ آره چی بینیست پایه دیو گازی بوندی دش بر باندوش همه میتونه شبیه کنه میتونی زمین زگاز بلندش کن Ben tutayım bir ara onu yazayım. Kaparsa. Kötü
خیلی سش لازمه چه میشه تو همون آشپزی کنی Então, vamos boas.
فکرم بشون کنش کن. تایی جارو دومیم خواهد اینش از چنج داشته بود بهتره پای به در درد بشون. Denizli. Jugam bu fiyağım orayı yine nasıl kılın? yine yalım No, acho que não. اینی بینه چی نخوشگاه چیه لکنی ناخنه مشکل اینه نیست قد دراستی شما داخل مغازه همینه نصب نکنم یه میخی بدم میبادی سش یه بگرش کو همین باید ببادی اینه خوبه نه همین چه ریکارد رو دست داست اینه خوبه پیتسلش میشه منم یه میخی بکوم دیوار یه روش سینی روش خانه بکو یه نیزنه روش خواهد از تو بید اینو همینه بهتره بودن Está que por lá neve. Da parte caliente, né? Já tive اینجا سیانده چه دب خمینه اپریسیون نوگه نیش روسه ارسال هستی آموره و دادی بس هم دیم بس هلا ولو هرچی چی لازم داریم ایرو داخل این بیدشون خیلی مشغول نه در میشن داخل ساده کامل
Tanzanca bir kalana ciliyor, işte kanire. Onu çıkını ben kuat. Dine bu mayvana biyatte piyay kafeyi bir yana çeliyor. Kahveyi gelen tatil şeyde, ben de sen kahveş konuşayım. Bunun sonra Sakin ol, öyle böyle tabii şöyle. tas piline. Ya. Yine hayse bir sayı yine hem temiz kimi sorsa şey sorsa temiz kimi. Ya da inanmış. Su. Ama hiç düşüyor. Hiç öyle duruş gibi mi hades? Ay Xudo. Su. Bỏ ở cũng cần ở sau phát trợ dầu phết. وسیله با اون بیشترش رو با این بالا. سیتی رو نبود دیده این دو. اینه نه بابا بوی. همون بشونم. او ایران بیشتر نیست بالا. بدون مدار بگو بشون. زایی بشون. تکون همسایه بالا از این سیاه می‌روی. به بازه داشتیم. تو خبر رو بهتری.
یا سیگار همون با سرعجو باز دوباره او بقیده چه با من یه چیز رو نشو خیلی چه هیچ خیلی بارو میزنه بارو نه رسیدنم بارو با اونه هیچی Ama esasında bu olayı ki